پیغام ہے نوجوانیں واسطے خاص طور تے کہ پاکستان، یوم آزادی دے حوالے نال اگست شروع ہے اور اگست دے وچ اڄ اے 74ویں سالگرہ ہے، 74تھ برتھ ڈے آف پاکستان ہے۔ اساں ہی کوں سیلیبریٹ کرݨ چاہندے پیوں انشاءاللہ۔ اور اس سیلیبریشن دا جڑا ساݙا طریقہ کار ہے، او ہے کہ 74ویں سالگرہ دے اُتے اساں 7400 پودا لاوݨے۔ اور 7400 پودا لاوݨ واسطے ساکوں ہر او جامپری، ہر او نوجوان چاہیدا ہے جیڑھا چاہندے کہ پاکستان کلین اینڈ گرین ہووے، جیڑھا چاہندے اپݨی آوݨ والی نسل واسطے کوئی نہ کوئی ہک صدقہ جاریہ دے طور تے کم کر ونڄے۔ تے میں تہاکوں ݙساں، محرم شریف ہے، ایندے وچ ہی اگست دے وچ اساں پودے گھن تے قبرستان دے دروازے تے کھڑسوں۔ اساں اتھاں لوگاں کوں پودے ݙیسوں کہ ونڄ تے اپݨے والد دی، اپݨی والدہ دی، اپݨے ریلیٹو، بھائی، بہن یا کوئی وی تہاݙا اتھاں قبرستان دے وچ موجود ہن، اتھاں ونڄ تے انہیں دی قبر دے اُتے ہک پودا لاؤ انہیں دی یاد واسطے، تاکہ انہیں کوں صدقہ جاریہ تھیندا رہ ونڄے۔ ݙوجھی اے کہ اساں تمام سکول کالجز وچ اے میسج گھن تے ویسوں کہ سارے لوگ ساݙے نال جڑن، اور اگر ساݙے نال جڑ تے تساں کجھ کرݨ چاہندو تو اوندے واسطے سدھی سدھی ڳالھ، سدھا سدھا طریقہ کار کہ ساکوں کال کرو اور 74ویں سالگرہ دے اُتے 7400 پودا لاوݨ واسطے ساݙا حصہ بݨو۔ بہت شکریہ۔